جيڪڏهن ٻيو ڪو اسان جي وچ ۾ آيو ته ختم. اڦٽ ماري ڇڏيندس ان کي رابيل، اڦٽ. ڇو؟ تنهنجي بادشاهي آهي ڇا؟ يا وري تون ملڪ جو مالڪ آهين جو ماڻهو ماريندي مون کي بدنام ڪندي؟ منٺار، تون هاڻي دل جو ٺار ٿو ٿين؟ دل جو ساڙ آهين تون، ساڙ آهين دل جو. توسان راڻي جو سرچڻ زندگي جي آخري گهڙي تائين ڪونه ٿيندو منٺار، اهو اهو ياد رکجانء. اهڙي سزا نه ڏي. مان پنهنجي وفا کي برقرار رکڻ لاء اهو سڀ ڪجهه ڪيو آهي. نه مٺل، ايتري ڪاوڙ ته صحيح ڪونهي. بس مرادا، انهن جي باري ۾ ڪائي به ڳالهه ناهي ٻڌڻي ۽ نه وري توکي حق آ ته منهنجي سامهين منهنجي ويرين جي ڳالهه ڪرين.